چکسواری پوٹھا تو لے کے تے خالق آباد تمام لوکاں کی ماڑی طرفوں بس السلام علیکم۔ دوستو، بڑی مہربانی، ساڑی کانفرنس جڑی ہوئی ہے 4 ستمبر کی، جتنے ساتھی جناب عالی اتھے آئے ہو نشیمن میرج ہال چ، میں انہاں نا بڑا شکریہ ادا کرنا۔ جتنے ساڑی ایکشن کمیٹی نے ممبر ہن، پورے جناب عالی ساڑی چکسواری نے، انہاں لوکاں نا، فیض پور شریف آلیاں نا، اور جناب عالی اساں نے کنیل نے ساتھی ایکشن کمیٹی ممبر ہن، محمود آباد نے ساڑے ایکشن کمیٹی ممبر ہن، حمید آباد نے ساڑے ایکشن کمیٹی ممبر ہن، لدڑ، پینڈا، اد پلائی نے جڑے ساڑے ایکشن کمیٹی ممبر ہن، خان آباد نے ساڑے ایکشن کمیٹی ممبر، پل پلاک نے، سارے ساتھیاں نا بہت بہت شکریہ، ساڑی کانفرنس وچ شریک ہوئے۔ اج اساں جناب عالی اپنے ہور ممبر ساڑے حاجی اشفاق صاحب ہن، انہاں محمود آباد نال تعلق ہے، یہ بڑے ساڑے پیارے ساتھی ہن۔ انہاں کی وی اساں جناب عالی اپنی ایکشن کمیٹی نے چکسواری نا ممبر بنایا۔ امید ہے ساڑے نال شانہ بہ شانہ کھلسن، ساڑے ویسے وی ساڑے بڑے اچھے تعلقات ہن۔ تے اللہ تعالیٰ انہیں زندگیاں دے۔ اساں جتنے، جڑا بندہ جڑا مرضی ہے پارٹی نا، کوئی نا جس مرضی ہے برادری نا، اے سارے اساں عوام نے حقوق نی جنگ ہے۔ آٹا سستا ہویا، بجلی سستی ہوئی ہے، ہور چیزاں وی ساڑے چارٹر آف ڈیمانڈ بے شمار ہن۔ جتنے ساتھی ساڑے نال شامل ہوسن، حاجی شفاق صاحب کی اساں ویلکم کرنے ہاں۔ اے ساڑے جناب عالی ایکشن کمیٹی دے ممبر بنتے ہیں۔ تے راجہ قمر صاحب نے ایسر نال تعلق ہے، راجہ منیر صاحب ہور نے اگے ایسر نے، انہاں ساتھیاں نا وی شکریہ۔ جتنے وی ساڑے ایکشن کمیٹی ممبر ہن، نویں شامل ہونے نے، اساں ہن نیو سٹی تو گھنساں ممبر، انشاءاللہ حمید آباد کالونی تو وی اساں ممبر گھنساں، ایسر تو گھنساں، خان آباد تو گھنساں، جتنے پورے علاقے نے نا، پینڈے تو گھنساں، جناب چک تو گھنساں، اور جناب لدڑ، پنیام، جس مرضی علاقے نا اساں ایکشن کمیٹی ممبر بننا چاہے، اساں اس نال، ساڑے نال آئی سکنا، جس مرضی پارٹی نال، جس مرضی برادری نال۔ بہت بہت شکریہ اہل علاقہ ساڑے نال تعاون کرنے نا۔